بله بیناران عفرینا رنگین ایدیل همبر گفن مترسی دار روشک کریتیک دار باز بنها لسوریه لشونا حلبه رقای درازوره و ایدل به فاکس لسر عفرینه اردوغان قال لك توريا جفن مترسي داردك كدي بيجا هر دمك بي اوبراسيون المدس بكن ازي كما جم بهجت عبدو سروكي دسيا برافانيا يا كانتون عفرينه كوجا عفرينه ديگلمه بريس عبدو دمباش بيگومان اردوغان بيشترجي گف كرنا لي گفن وجاري گلكن توندن او گلك جي توريا اگر وان اوبراسيون خو دس بكن لعفرينه وچ برف كاري كرنا كو بكاربن لبرخو بدنگلو شاف باش امجی براستی پر کیف خوش دبن گو اف در فتا چه بی گو گلی مای کرد و همی گلی کردستان گشتی دنگ عفرین ببیسن راستی ایرو ام دناف برخودانی که دانه ام تکوشین که به همپا لبرانبری سیستما دولت و ترکا داگر کرد و رجب طيب اردوغان ام ايرو البرخو ددن جبرگو اف سیستما یا هگمونیک یا اردوغان دخوازه گو ایرادا گلان تو نبکه ایرادا گلان بن ببکه یک جیج ام بیشن گله کرده او جی ایروش د روجاوای کردستان و د باکوری سوریه گشتی دا دستان دیروکی د نفسینه لبرانبری اف گروپن تندرو و هزن ين سلفي وتكفيري يجود خاصن بريا امبيجن وك اردوغان دخواست بريا وانا اراده ما بن بيبكي و بروجا ما تك بچه و اف هزا گو براوانيا گلدكي اف هزا گو براوانيا جواكا مدكي و پاراستنا آخا خودكي خوديه في آخينه زاروكي في گلينه كچو خورتين منه مخابن بله دنادا اردوغان گفاندك گفن مترسي داردك او دولتك بهذا لدفري هفالبندياوي هي لسر روشا سوريا ديجل ترك ديجل ايراني ديجل روسيا كدولتين بباندورن دبيجا او گوي خنادتا كسي گلك مترسي يعني بمترسي دار گفاله ودك گلو افاك بيتا براكتي ذاكرن هندشين لبرخو بدن وشكريا ديجل هفالبندين خو نمونه ديجل امريكا راستی ام دبیجن تشتیکم چه کرن اف 7 سالن در باسپیه به کم در فتی ام گهشتن و آسته که هری مزنه آسته که هری بلنده ایرو هزه ما هزه کی پروفسیونله هزه کی آواد به وک ام بیجن یعنی اردنگاری کردستان اردنگاری عفرینجی براستی وک اراضی وجی پر جبوی شرم ملائمه جبر وك دولتو تركو داگر كر و رجب طيب اردوغان بتايبت اف بي 7 سالن لبرانبري ما شردك بريه داعش بريه هيئة تحرير الشام جبهة النصرة بريه درع الفرات لأما افنو حمي تكشن نگشتن تا انجامه ایروز به همی ترسانه خو به سلاح خوی گران و به امبیژن به ارتش خو در باسی سوریه دبه و آخا سوریه بن پید که و داگر دکه جهره ما شه بادا بگره و حیانی و داویه امبیژن وک بله برس باجتا که تو دیجی دبیژن ها ترکیه ارتش خو تکنیک خو هری بلندا سربازی لدر دورن افرین کوم کریه که و تکنیک بخمریت پراکتیزه بکه بکار بینه گلو هینه چه بکن هینه لبرخوا بدن هینه بکار بنخوا بپارێزن آنا کو اردوغان دبیجه او عفرینه لسر دا بهارفینه راست موافق خب پاراستنه موافق کیمه روایا موافق امبیژن وقت گلجی خو آماده کری گوری روشه شهر چه دبه ملو ببه ایرو ام نامه خود گینن دنیای توایی و ام دبیجن وقت چاو ام داعش دنوان دوای خلافت در رقای دا مبداوی کر ام دوی باوریه دانه کو سیستما آکپه و دولت ترکا داگر کر و دا عفرین دا بداوی ببه جبرگو گله گو دهنندر عفرین دا لبرخوده گله کی برخوده گله کی گو ایرو خاگوری روشه شهر آماده کری و ام خودیه آخینه ام خودیه برس بهجت يلدرم سرك وزيرين تركيا قال لك امريكا ترايا جبركو امريكا وكود بيجا بشتفانيا يبهجدك امريكا بهفال بندك وتناسين قالوا دقال امريكا وتشكريا دقال امريكا قلتو بيجينو هابو نجبوكو اف مترسين اف قفن تركيا كبينا براكتي ذكرن بيقوما مترسيا كجديه امريكا تشد بيجا
راست ام بیژن تکلیه ما گل تحالف گشتی های جداس پیکو شر مای لبرانبری دجمن مروفاهی چتاین داعش و حیانی روجه هرو جبرگو رجب طیب اردوغان راستی او قراله داعش هری مازن یگو داعش خودی دکن و داعش بسر مد دانی او بی جبر و وک کوالسیونان او نتوی گشتی بمارو بی اولیکار افج جیه سپاسیه جیه رز و حرمته جبر و ام دبیجن ایرو تکلیه ما امریکیون به هفدرو پر باشه دا آستکی بلندایه و برانبری و تکلیه ما و روسانجی به هفدرو هایه جبر و وک اردوغان دخواست گو اف بی دم هنه براستی داویه دا گفان زیدن عفرین ده و دبیجه کواتا اف پیوندی و تکلیه کتو دبیجی گله کی باشن گلوان هر دو هزین هری به باندور لسوریا واتا روسیا امریکا گلو وچ گارانتی لوان هر دو هزان وار گرتینه کو ترکیه به جوانات اشتکه وصابه برسینگی بگیرن نهیله اف اپراسیون بیت انجام دان؟ راستی تشتكو ام بيجن وقت جارانتي انه جبرجو دولتو تركا داغركر و اردوغان براستی هارو دين بيه و دكجن در فتح كدو ببينه بخوزي جو ارادا ما بن بيبكي و بهزكي بري مازن او دبيجي ايروز از درباسي ادل بيدكم و فا ازيتم اف بيدم هنا ام لبناندو اردوغان و براستی تنه وک توپدوی فوزایدوی و هاونت خوب سرمداتن بسر گل داتن بسر سیویلان داتن لی ام دبیجن ام لبندا اردوغان کاکینگ وی وره جبرگو او بله برس بهجت نها هبونا روسيا لكانتون عفرينه هي هبونا روسيا ارتشاويله ور هي قالوا روسيا تشد بيجا يعني شوال سر روشي داغفه قالوا تشد بيجا اگر اف قفين تركيا لسروا قفين قال لك جديو ما ترسي دار تشد بيجا راستی وقت تکلیه ما و روساجی به هفتو هنه تکلیه دو آسته که دونه لی اما یعنی وقت تکلیه دولت و ترک و روسانجی به هفتو هایه جبر وی ام دبیجن دوسته مای هری سرکه گلی مایه و چیای منه ام راست تکلیون باش چه دکن لی اما ام بله ام بحثی پرسک گرما روجاوی دکن برس بجد بحثی پرسک سیاسی دکن کنها هي واقع پیوندینو دیگل روسیا نه روسیا خودی باندورا دیگل ترکیه جیگ نزیکات که هي لسر روشا سوریه گلاو چت بجنو دنا وان پیوندیان دین بحثی وی روشنا کن ما راستی بحثی ویرم شده کرن بری ویجی ام بیجن وک معتمره اسیتانا دوجی چه بی و سوچی دوجی چه بی جبر وی یعنی وک روس تشته گوش نارو دبیجه تشتنی ام بیجن یعنی دبی تکلیه ما و به هفته رو باشه لی اما تکلیه ما و ترکانجی به هفته رو هایه جبر وی وک چاوا در فد دون ترکیه گو ترکیه در باسی ادلب بی و در باسی حریم شعب بی لأما ترکیه و راستیه ملازانه به گو تمیگ در فتح دونه بس و گوتنه خود تمام بکم گو در فتح دونه ادلبه لی گلی ادلبه بزلغیتیون بتلیلیون برفی ارتشا اردوغان چین لی اما راستی نبوی شکلیه یکو ایرو ده هندر عفرین دا یا پگاو یا پجانه ارکا خب پراستنه نه بله برس بهجت دمامهن ما بو برس بهجت ابدو سروکی دسیا پراسنا یا کانتون عفرین کنها با که زندی لعفرین دیگر ما گلی سپاس بونر خاندنیت دم باش سپاس